ما آ ٹائم ءَ کہ شتگاں من 11 سال، 11 سال بھی من نیاتکاں، چو دیر ایں، 11 سال ایٹی تو کسان اتاں، چو ہمے گونڈو ہمل نہ منی، آؤ۔ ہمیشہ تو بیتگے، ترا یاد نہ کن۔ حاجی صاحب، منا تئی روگ یاد نہ کن، ما اشکتا۔ 11 سال ءَ بلائیں عمر ایں چو، آؤ، 11 بالکل۔ سال ءَ مردم یاد نہ کن۔ تئی کماش چون ایں؟ کماش وشے برابر ایں۔ حاجی صاحب، انی شمئے اودا ایں، شمئے گڑا چو کاربار شر ایں، جوڑ کے؟ کار، ما چو باگی بیتا۔ ہاں۔ انی چو باگاں گوبر دے انگرے۔ ہاں۔ چہ باگی بیتا، لہتے مچ بیتگا، ما مچانی ما بیزار بیتا ہم چی۔ شما گڑا کائے مئے ملکا ٹشا پشے۔ ارے دبی ہے کہ بیو دبی ہے، گوشی اپا ما قید ہے، گوشی ای برے چکاری بیتا، من تانا بیتا 700 ریال۔ 700؟ او، 200 محمود۔ مئے ملک چی بیتگا؟ 22,000 کلدار بیتگا۔ ای ویچ نا۔ منی کماش گوشی ترا ہمود دبی ءَ راہ دیاں۔ اے نہ، نہ، من چو۔ السلام علیکم۔ السلام، دیر۔ او، دیر بردار تو۔ او، اے تو دیر کتا، ما بہت تیرے سٹرا۔ یار، یار، بلے۔ ما گوشت، ما پیرا تو گنترے۔ ڈاکٹر، حقیقت چون ئے؟ وشے ناکو، خیر ئے، وشے، برابر ئے، برابر ئے، وشے۔ ٹھیک ٹھاک ئے، اللہ وش بکا، ناکو خیر وشے۔ الحمدللہ، برندے۔ بیا ناکو ادا نند۔ ٹھہرو، ٹھہرو، بیا، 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 بیا۔ دیکھو، تو ڈاڈے وٹے برابر ئے۔ خیر ئے، الحمدللہ۔ ما گوشت، ما پیرا تو منا گنترے۔ تو گار بیتی ئے شامرا؟ ما تیار دوشی شری بیتا۔ او۔ ما تر دو ٹپا وایگ نبی، بارڈر کٹے کو موٹے۔ او، ایک میں رانا ٹلکا۔ او۔ ما تو بھی سے دمبے گو کموڈا ڈگا سا بات کر کام آئے چڈا۔ او۔ نی ما اٹھے اٹکل ٹی چارگا۔ ہاں۔ دے خیر وٹے نا۔ الحمدللہ، چائے کاری بلے شربتی کاری۔ تام ہے، ہمدا روڈ پر تو شربتی کاری وڑے۔ ہاں، اما جا، ہاں۔ برو شربت، ایرا تو بیارے برو، قربان برو۔ بٹا کیمو، یہ ڈگار ٹڑک کنے رے اٹ تو، ہر روز تو اٹکے، کس کی بول رہے، مچنگارے۔ تو کونے بنا چی بول رہے، مانی چی کنے ہوتا؟ کونے؟ اسپورٹس مناورے۔ اسپورٹ نا، امبڑی کی بیٹے سوارو چچکو آتا۔ مت شما نیا، ناکو آڑا نگڑے۔ امبڑی تو پلیا کتا، ما پلانی سیٹ پہ جندا میں جنے۔ تمہارا آئے گی نہیں ہوا۔ بیا شامرا، بیا، بیا۔ شربت وار۔ شر، شر بچے۔ آؤ، ای وشے نے، آؤ، ما ایئرپورٹ ہمودا زو، ما جلدی، جلدی ہمودا ما زو، آؤ کو۔ بیا کی۔ تشے گوٹھے ما کر وشے۔ وشے؟ ٹک وشے۔ اے وشے نے، آؤ۔ یہ ہمانگو آؤ کو؟ یہ ہمودا ما ایئرپورٹ درآگا تا، ما ہمودا ما زو کہ آؤ کو، ما چر گونڈو کے مردمے کے۔ ما وشواس باستے بان کے نا۔ مان کے، مان کے کمو۔ اکی مگه ما کم وانا۔ اکی مانا مانا بس، مانا بس۔ وانا۔ ناکو باز ما تو ڈمبری نہیں۔ او، ایشنا باز چار نہیں شیا۔ شربت، شربت نہ ڈمبری، یہ بدنا شر ریٹ کر۔ ناکو قربانی۔ گھر میں کٹا کمو۔ تو نوا شامرا؟ گھر میں۔ گھر میں او۔ شک شر نہیں۔ او، باز چار نہیں، شربت باز چار نہیں۔ ہنگا مشوک کرے شامرا دا۔ مشوک کرو نبی۔ ما او تو یلو نہ داتے بلا او تو مشوک نہیں وشے۔ ہاں، وہ ٹرن ٹام نہ کر، مشوک ہم سے میں ملکا۔ او دا مشوک نہیں، او دا نہیں ہوں، اچانک رسی یکی بلا تام نہ کن۔ او۔ یہ شر مشوک ماشاءاللہ۔ وہ کی؟ او دا پہ چار اچھا مشوک ہاں۔ یہ شر مشوک ہاں۔ او۔ مشوک مرچاں پیسر من چے وہ 2 کلدار آٹے با نی چیچ کو ہیں۔ انے 12 کلدار۔ او، مشوک مشوک کن گران ہے۔ ہاں۔ اے اچھے مہنگائی اچھا مر کو سے پروش کچا۔ شامرا روچی چیچ پوڑی با ورے تو۔ روچی میں چھان چھٹگا۔ وری ہے؟ او۔ او۔ بغیر مٹھوکا خدا بھی۔ او، بغیر مٹھوکا نہ بھی۔ دنتان ہلاس کتگ ات تئی۔ دنتان ہلاس کا بلے مشوک نشے ٹوکا۔ اور رے نو ملے ہمیں مشوک کا۔ آوا گونڈو صابن سیدھا روگے بازارا۔ او۔ اے مشوک گوننگو۔ او۔ اے مشوکا یلو ندا۔ ہاں، ما بستر میں۔ او۔ نی بڑے بڑے ما اٹھو سرجا چیر کنا۔ ہاں۔ من گڈوسی۔ او۔ ارے تو گور تر ما ڈگا سر رہا، من کا مرور۔ ما پردہ کپتگاں۔ مشوک نشہ ظالمیں، شامرا ظالمیں نشہ، درن میار نہیں۔ مشوک مار ٹپا دے، مار مری۔ او۔ بلے ما نہ مری۔ ما نہ ترا درن پرواہ نہیں گندے۔ اے نہ مار پرواہ نہیں۔ او۔ تو حاجی صاحب گڑا، ناکو شامراد واسطے چیز کے آورتا بغیر نا؟ اور روشی، ما وہ شتا میں عمل جان۔ تو چیزو دا تیار بیارے۔ بٹا، ہم بڑے کا بیارے چھیاں۔ بیارے۔ ہاں، ہاں، چھیاں اٹھریں گوں۔ اے، نا یہ لاتے صابن مابن، یہ صابن نے۔ ما جوانی شو یہ سینٹی۔ اکی جو سارے صابن نے۔ ہاں۔ اسی ڈیٹ نہیں۔ اے، ڈیٹ یار، تو ڈیٹ نہیں۔ والا یہ سینٹی۔ یہ ہمیں تو پتا درکتا نا تو۔ یہ سارے کچھ صابن نہیں، ہاں؟ ہاں۔ ارے، مطلب، جوانی واجی سینٹی۔ چمپل جوڑیاں دور رہنے گا۔ اچھا، چمپلاں ڈوری نے۔ او، بارے، بارے کم بتے پیٹ بانا با۔ اچھا، ایشاں؟ او۔ تو پشکی نے، اگو ڈوری واسطہ؟ پشکا من ٹیم نرسے ای تئی گا۔ اے مہنگا۔ ہاں، ڈگار سرا رو، آپی چیزی ء، شر چپل ء، مور چپل ء، شر مور ء۔ اے تئی گاں۔ اے اشاں۔ ہاں۔ تئی شوقین نا؟ وش شر چپل محمود۔ اے کوانی نا منی اگاں۔ اے نہ نوکیں نا، میں 500 ریال محمود زرتن چو کی۔ زانی۔ ہاں۔ بلے خیر۔ او، اے بی بی پیسہ ہو۔ بی بی پار سیٹ نمبر، سر کن سیٹ نمبر۔ اے شا بی بی پار کے ڈسکو لگی۔ تو چل واش پارٹی۔ اے جمعہ نماز یا روا جاگی جنی ہے یہ۔ چو سیٹ ہے، ہاں؟ ہاں۔ مشو کا اڑکا کپی۔ مشو شاید، شاید۔ نقشہ ہمارا یہ صابن تو بجنے نا۔ ہاں۔ ہفتگی ڈگار تا تو بتارے صابن بوکے۔ اے بلائیں سنگتی حکیم ماشا تے کرا کہے۔ حکیم من کر کہے۔ من آپ تو بلائیں پارٹی ہاں۔ حکیم من کے من ٹیم سک کسان آٹو 11 سال عمر ہے۔ آٹے وہ کسان تے تھا تمہارے اسٹریٹ نیکسٹ کے برا۔ او، سک دیر ماشا، سک دیر مانی مردم دیتگا دراج کو دار۔ ہاں۔ دیکھ شکلیاں آنی۔ حاجی صاحب، گڑا تی چھٹی کدی خلاص با؟ چھٹی، ما نروانی، ما ہمدا شام رات کرا ڈگار کو کشان کو شترے ہمدا۔ ہاں۔ نہیں، واسر رو کو پاد۔ بچا، یہ ڈگار سرا ویچ نہیں۔ تو برو انگا ہما کو۔ ان مارا بس سے موتی زندگی ہما والے۔ بلے ادا ویچ نہیں، ادا منی ہمیں ڈبے گوکے موٹر خراب بھی۔ ان ہمدا پسی گوکے کائے مت تو من کماشا نام کے کشی تو حج کتا اور راستے۔ عمرے حج شتا کو پاری ہو۔ اچھا، تو حج کتا، ہاں؟ شتا ہو، شامراد میرا بورتی کو بس کے بدوا۔ ہمیں بدوا تر بوگو، ہاں؟ من نصیب ابھی۔ وہ تو مارا آم نہ ڈاتا۔ ما ریلی پر کو راج ریل تو کا نام لگے۔ ریل تو کا سے نام میں تو مبارک بھی۔ حج کتا۔ ہاں۔ تمام۔ ہاں۔ ار بارے گڑا ما ہمدا کائی چیز دے کشاں آ وہ وڑ نی بدوان کر بدو پیٹ تگا۔ بلے ادا تو سے کار نی من برا تو کار بکنے گو۔ ما گو کی چار دو گو سے گو کی زیرا دو سے پاس ہمدا کائی کشاں گو تو سولار کی جتا۔ ہے نہ من یار تو کی ٹیوش من یار ادا تو سے مقصد نیستی۔ پیٹ تا۔ من ڈگار پیج چکرے سیل کرنے نا۔ بلے نورا کی؟ بلے، ہاں۔ پادانی، ما پادانی شتر نہ کنے، پادانی۔ ناکو ڈگار ستکا۔ چار کے مقصد نہیں بلے۔ منی ڈگار چیا؟ دو دانے چار دانے کون چار دانے گوکاں یا پسکی دا منی لاپ ڈر نے تو دا کجا کار کرے گو؟ تو انگا میں ڈری ملکا۔ ناکو شام پتہ بیارت لوگ رسینا تو بری ہے گو۔ جسا ملے بلے ما ہمرا ہمر رسیلی تے وار۔ ہاں، بیا مر۔ بیا مر بسا بارا کو ڈر نہیں نہ بلے۔ بیا۔ اپنا بٹیا کو موڑا۔ گڑا مچے بیدی ہمو لوگاں، انچے لوگاں نشتہ۔ اشا رسین کو اشیا۔ نہیں، نہیں، رکھی نا۔ ہاں۔ ڈگار برا۔ ڈگار سے کاش چیز وہ نہیں۔ بولے آؤ۔ ای ہمیں برزو کا کچھ اشیا، اشیا۔ اسے ہمیں گز بنے۔ ہم گز بنا ہو۔ ای ہما ہمیں پیر کن شادن گے نا، ہمیں مشک تا کوٹنا۔ کوٹن ہے نا، ناکو مواتن۔ مواتنا، چیا بسا۔ دیرے مچا مزہ نہ ہے۔ مچا مزہ نہ، آ تو کٹے۔ زانا۔ کئے نام؟ صغیر مختار۔ ہاں، بس نا۔ اے مسکت آیا۔ اے آ ٹائم کسان بیتگ من ٹائم بھائی۔ اے ہمیں مردمان کا۔ ایشا ادا زمین آ مندا بزاں۔ ایشا زمین آؤ۔ اے زانے چون بیتا، حکیم جان؟ اے آ ٹائم پیرک دو بیتے شا ہما گو شو چکریا، ایشا بارے وزائی چیزا۔ بہائی کو ہمیشان کرا، پدا میں کرا زرے نیستا۔ ما ہمدا کپتگ تاں، دیپ چیر تاں، اشیا و ہچ منڈولا میڈولا، نی ہما بس دگہ زو۔ یہ نی ہما نی۔ ناکو تے کڑب بلے سک شوق ہے، او۔ او، تو ہمیں کڑب نظر کا اشیا، واری کشتا۔ ما ناکو نظر نہ کرے، ماشاءاللہ۔ کڑب پہ تقریباً 200 ماہ بھی میں کشتا بلے کڑب پہ انگا ٹوم سارے ٹوم ہی رہا۔ بلے مرگ بچا کوئی مرگ وراں۔ یہ مرگ ما تباہ کتے محبوب ساگری آ، رو کڑب لٹرو گھر میں یہ تو پرانے ڈبا۔ محبوب ساگرانی بیگار ہو گیا۔ او سے کڑب کڑب بھی گونے تھی ڈگار ایک من ڈگار کا۔ چکے کڑب ماشاءاللہ۔ تو گسا ہے گھر میں یہ تو کڑب لٹرو سے کڑب بڑا۔ آکو تو زا ٹیٹ ہے بھائی۔ اچھا اگلا آپ مو وارچگا، کاری نے کڑب وارچگا۔ گو کجا بستگاں گو؟ گو کاری ما۔ ہما چیز ڈگارا ہے یا؟ ہما چیز ڈگارا ہو۔ آ گو دیرا۔ گوکا دگہ روچے بیا بچارے۔ گوک تقریباً ہفتے ہشتی با۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او۔ او، گوارے ہو ناکو۔ گوارے ہو، ماما۔ ماش مانا کتا کہ بچیں بوا کا کپتگا۔ ماش ما مانا کو مثلا زر کو مارو نیست تو ما نا۔ یہ وہ بدل جو۔ دانے تے۔ دانے شوقی دانے بنائے تھے۔ شا دانا بغیر۔ دانا بغیر پر ٹی بڑا ملی نا۔ مٹی سے تو بچا۔ او ایشی تو شر بہا کا انگو بازار سوروا ای مارکیٹ بہا نبی۔ با بی رو سوروا منوارا ہم نہ جانی ڈلو سانی کا۔ او دلوا گو کایا او بغیر کایا دلوت نہ با۔ ما چو رواں کمو چو انگو چکری جنا شما تو حکیم جان کمو بنندے ما چو ترنا کمو۔ تو ہاں، من اشتی تو برو۔ او انگو پادی جنا کمو۔ برو۔ تابلے کبا آنگو دیر نروے کورتا پور نہیں۔ آنگو دیر مرو۔ ناکو شاہ مراد۔ ہو۔ اے براتا منی ہلا چون مان باسا تئی ڈگار کواں با۔ اے آودا بدوا بارے کتا، اے چام تئی ڈگارا سکا ترا چون معلوم ہے؟ او، تو ما میرو لوٹا گنڈا بار بشا پورن ٹرا اے آودا تاچے تگے ایشیانی دگہ سہارا نے، گاڑی ڈریوری نزاں، دے کارباری نزاں، اے آودا بیتا باغا، ادا دگہ ڈگار ہیں، ڈگار چونڈو کامشی شومی پیت پیرکوانی۔ ایشی چام ہمیشہ سکا، بچا نبا کنے، بچا ترا ڈگارا ندیے۔ او، اے شوری کوٹ جا کے گوک ٹونی، ڈگار ٹونی۔ ہاں۔ چی واسطہ اے منی اڑا اشیا ہمیں وتی ہمیں ڈبی گزار وارتا۔ آپ ایشا حکیم جان چٹوکتا۔ ہاں۔ زری بیتا، ہاں۔ کارا بیتا۔ ہاں۔ چھٹیا کٹکا، رتگے نوکے ہونڈا اے، ہمیں ڈیم جیش کنا کٹسٹ گوکا۔ ای کہ مر شوبی اٹکانی لوگا، یکو ڈگار ڈگار کا، یکو گوک گوک کا، شٹ ہم داشت کا گوکا۔ بالکل۔ ہاں۔ آپ وجہ چھٹیاں آت، ہاں۔ زری استا۔ ہاں۔ تو شوروا، ہاں۔ ہرکو موٹرسائیکل گون، ہمبا، ہاں۔ مائیگا، آ ٹوٹ جنا وا۔ ہاں، ترا سلائی نجتی۔ منا ڈوڈانا ہم بھی نڈا، ہاں۔ تو براتے بڑے۔ اے براتا ہیر، ملوٹی وڑی براتا، شا توبہ۔ ہاں، ابھی مزیل کو پوکٹ راڈ ہم توپان انشاءاللہ بند ٹوکر آپ بورچگا۔ پیسر سیٹ صابن تر داتگی؟ سیٹ صابن کجے، آرام ٹلپون نے جتگی۔ ایران چیا ای دنیا آورت کتی؟ اے دل مانگی تی ڈگارا۔ ہاں، گو زنا لاڈو کے ہمیں فنش کتا، فنش۔ ہاں، اے ناکو فنش، فنش۔ فنش کتا۔ ہاں، تو پارکنگ۔ پارکنگ۔ ہاں۔ سیٹ ہم داشتے ہم ڈگار کو۔ نبا کرے ناکو ندیے۔ نہ، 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 ڈگارو ما پا واری و عذابی۔ ما زانا ناکو اے پا تو محنت کشتا۔ ورنے ہو۔ ہاں، تو چیچو قیامتی کشتا۔ ناکو چو منا کم گتاچ کیا لوگا۔ اے بیچارہ ہر رو کواری شدا کو کانی بازار زیرگی۔ او۔ مقصد اے ڈگار بڈو کے بچنا۔ بڈو کو چنے بچنے بڑے حکیم جو باز مچیں۔ باز نچنا۔ باز مچیں کہ ای آ کڑا وہ نچے نیٹ کا ٹیچا رے۔ ما محبوب وڑا نچنا۔ آ یا کنا بجا کو پرانی ڈپا، آ رم کڑا پر نیٹرو۔ آئی وڑا، ما مچکی گتاچکی کواری بیچارہ، من کشتی۔ مچکی بچے۔ ہاں۔ بڑے ما تو ہوشیار کنا۔ ہاں۔ تو بھی ڈگا ٹوکر بجیر برو۔ ڈراتون میں ٹاما با۔ ہاں، او۔ زانے، اے لوٹی، اے ڈگار، منی ببا، منی دستا با، تو بدا منی بچک ببے۔ بچک ببا۔ ہاں۔ او، ارے ما ہمیں چیز سوچ۔ او تو ناکو بلے ما کاچت نکنے تو داسازی کم کا بچی۔ تو کاچت تو نکنے، ہاں؟ ہاں۔ کا مت چنا ٹا۔ بیا، بیا، بلے، ناکو بلے تو والا شریں مردمی ہو۔ بلے، اے کجا شو، شما گپ پیش نکتا نا۔ ناکو، اے او زمین چارگی۔ بچا بیا او، انگو بیا، کورچا پورا کٹروا بیا، بیا، ناکو بیا۔ تو لوٹ گئے۔ بیا رہی لوگا۔ بیا، بیا، شپے۔ شاہ مراد۔ او۔ ای بند و چونے بند کی بستا ای، ایشے چو ای دراجی ای۔ ای ما انی بستا مشو چوک چلانگی ماڑی۔ ای زمین ما پیسے گشیتا۔ بلے ما ادا نبیتگا تو پیسرا واسطہ گشیتا باتاوار۔ تو ادا نبیتے کہ تو ما 11 سال، 12 سال شتگے۔ تو صبر داشتے، ما اتکتا، ما تو گشیتگا، مردم آرتگا گشیتگا تو واسطہ گپتا ٹریکٹر زورتا حد گشیتا باند روچ کی اڑی کا منی چوکی چیزی۔ ارے ہڑی نہ کنا کہ بار ما گشیتا نا۔ انا ای گشینگی و نہیں، یعنی تو ایوکا وا گشیتگا باتاور تو صبر داشتے، منا ٹیلیفون نے ریلے پر کتے، یکے گون کتے کو ما حداں گشینا، ما مردم را داتگا، ای حد گشیتگا تا، تو وسرا ٹریکٹر باتاور گپتا گو ای حد گشیتگا۔ دل مراد جان، ریل ما ہزار پٹا را داتا۔ من کرا نیاتکا سار۔ بلے تو یہ ریل منی گوش داشت کو پدا واپس را داتا۔ ما، من کرا ادا ریڑو نبیتا چوشے، ادا ما ادا چیز پریا کپتگا۔ بلے پدا ناکو کرا چوشے سہولتے نے ریلے پر بکا۔ بلے چو شاہ مراد جان، بچا چو نہ، ما تو دوئیں برات ہیں۔ یہ زمین منی تو دوئیں براتانی گا۔ بلے ای حد انی گشینگا ما موجود بیتگ تا، منی موجودیت تو ای حد کش دینا۔ منی راضیگی، یعنی ما ای چیز راضیگ نہ تو وسرا حد میل کتا دا۔ بلے منی واجہ، ما ای چیز زانا، بلے ترا 12 سالیں تو شتگے، برا کپتگے۔ انی ادا، انی دگہ مردمے بیارے شتریں ڈگار اشی تو ادا کڑب کتا کشتا، ایدے ما گیابانے ڈوک و ڈلے تو ایدے ما حد گیشینتا، اشی کورے تر میاری کن۔ حاجی صاحب، ما کڑب بڈ کچتا، مرواں شنک و شدی کو شما وڑا گپ کنے مرواں۔ تو حکیم جان بڑے میں گپاں گوشدار۔ اے نا، ناکو ما پد دگہ روچے کایا ہو۔ ہاں۔ صحیح، ما تی ڈگار روا کایا نی تی چار گاؤ۔ اچھا، برو۔ حاجی صاحب، وشی گڑا ہو۔ کاری چیزی، تو کاری چیزی بھی نمبر بجاؤ۔ تو برو، حکیم جان، تو برو۔ ہاں، صحیح، وشی، وشی۔ برو، تی شنکو تو شروع کا۔ بلے منی برات، ای اڈ کہ من گشیتا، تو پیشا جانتا کہ شاہ مراد نام براتے نا؟ شاہ مراد جان، من زانتا من براتے ہا، بلے منی مردمی موجود دو برات یک جاگہ بی حدی گشینی۔ ہاں۔ تو حد گپتا شترے نیمگ ایدے ما گشیتا، خراب ترے ایدے ما باند من چوکی چیزی ما اڑی بکنا کہ ما ترا اشیا دیاں، اشیا من زیراں، پدا ای ما نارضائی بی۔ نی ما ادا اتکگتاں، ما مچار مردم کماشیں گپتگا، اے دیما اے کودا چکاں ما ہمے گپتگتاں، مردم گپتگا، اے حد گیشینتگتاں، ہنی تو ایوکا گیشینتگاں۔ بلے ما بیٹا ادا موجودیں مردم من بیٹا۔ بلے تو وا گیشینتگاں، وا گچے کتا تو۔ چک ٹپلی منانی۔ ما بانٹا ما گیشینا پانٹا ما میرا ٹاسے منی پانٹا ادا ایک ہیٹ رو۔ یہ وڑا ما 12 شہر تو رابطہ نہ کرے گارے۔ ما واش نہ یاد گیشینگا۔ سر اللہ بادشاہ بریانی لوگا۔ بابا، اے دنیا ٹنگ ڈیرا نہ کوٹا ڈگارانی۔ تو کشت کنے کشت۔ او۔ تو وہ کار بچگے۔ زمین باز ہے، او۔ زمین باز ہے، او۔ او۔ اے حکیم شو سجے۔ اے حکیم منی حالا شو، اے حکیم سنبل، اے شیطان مردم پلیڑے نا، یا تر گلائی ہمیں کاجش کو چترو۔ اے او من رجا شو۔ اشیا پتی بیتا، اشیا پیروکی پیرو۔ او۔ پت شر مردمی۔ او۔ ای ہر روش ای مردم میڑے تا، مردم میڑے تا، اودا کائی چتگی شتا، یہ رد دا ترا۔ ہاں، پٹ کو کائی روٹ شو، ما قرآن شو ای۔ شر مردم نہ ہے۔ نی برے ما نہ گھنٹے۔ او، نی مغرب بھی، او۔ مغرب بھی۔ اے، ای اورا مرغ نی کلا کلا۔ مرغ نہ، نی مغرب مرغ نہ، نی۔ انگا تو شام پہ اسی ڈگر گلا کا، ایرا گلا مرغ کلا۔ مرغ گلا پانی کی لوٹی۔ گلا پانی کی لوٹی، آپ دورین لوٹی۔ پانی بھی بس دورین پانی نہ بھی۔ یہ دورین اٹھی ٹپو لوکا وا ایرا نہ با، یہ کلا گلا رونی۔ ہاں، تماشی بس۔ ای کادان آٹی پہ من، پہ من کسان بیتگاں۔ او۔ ای حکیم گوش کستے بیتگاں، حکیم ونی مزنے۔ او۔ ای کڑب بیتا۔ او۔ ای کڑبا 170 سر کائی مان کتا۔ او، یاد او۔ ای دیما شاہ پروشتی کماش بزا کا۔ او۔ نی ای کئیر آٹی پہ سک مزن بیتا، نی دیریں آبرا کئیر میار، نی نی مزن بیتا، ای بنائے ٹر کئیری بیتا۔ او بزا مو۔ بلے ای شاہ شیریا ٹھیزیا۔ او سیر درد و بلے کادان ڈگار ممرتے مو بس شو۔ یو ڈکل سارا مو۔ او ڈنگرا سنبھال، ڈنگرا، ڈنگرا سنبھال۔ ڈنگرا تو میں جندا سائیں ہو۔ بیا، بیا، بیا۔ مشتے میرو۔ یہ مغرب نماز ٹائم ہے، مسیت مولا، ہاں؟ مولا ہستے، مولا راستے تو۔